سائين منهنجا رب ڏنو ساند چوي ٿو ته وري ميهوڳي مد موٽي آ محبوبيت ۾ مخمور اکيون محبت جي مڌ ۾ مدهوش ڪنهن محبوب جو اوسيئڙو ڪري رهيون آهن. آڪاش ڪڪرن ۾ ويڙهجي ٿر تي ڇپر ۽ ڇانو ڪري رهيو آ، سانوڻ جو سايو برپا ٿيو آ، ساڻيهه جا سمورا ٿڪ لٿا آهن. سڪ جا سمورا باب پورا ٿي چڪا آهن، ائين ٿو محسوس ٿئي ڄڻ ڪوهه مريء جو محبوب منظر چوري ڪري ويل ڪارونجهر جي ڪور تي ڪوئي اپسرا اگهور ننڊ مان آڻي آرس کي الوداع چوندي هجي. ٿر وري آباد ٿيڻ لڳو آهي. ٻاٻيهن جا ٻول، مور جي ٽور، ڪوئل جي مڌر ڪوڪو ٿر جي چمن ۾ رنگ ڀري رهيا آهن. پلر جي پالوٽ ٿاريلن جي رڳ رڳ ۾ رنگ ڀريا آهن. بانسرين جا مڌر سر روح ۾ لهن ٿا. ڪيئي جوڙا گڍيء تي لٿل آهن. ڪاسبي جي گسن ۾ رونق شروع ٿي آهي. هاڻي اکيون ديدن جون دريون کولي ويٺل آهن.